جەھەننەمگە كىرگەن ئادەمنىڭ رەسۇلۇللا سۈپىتىنى بايان قىلىپ، ئېنىڭ ئاشۇ ئاغزىدىكى چىشى دەيدۇ، بىر تال چىشى ئۇھۇد تېغىدەك بولىدۇ. بىر تال چىشىنى ئاللا يوغىنىتىپ، ئۇھۇد تېغىدەك قىلىپ قويىدۇ. تىلى 70 گەز ئۇزالىدۇ. بۇنىڭ ھەتتاكى مۇشۇ تىزى بىلەن مۇشۇ يانپاشتا، مۇشۇ ئارىلىقتىكى لوتىسى، رەسۇلۇللا دېدى، مەدىنە بىلەن سەنئا دېگەن، مانا مۇشۇ مەدىنە ھازىرقى يەمەننىڭ پايتەختى. ئەنە ئاشۇ يەرگىچىلىك ئارىلىقتا بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق بەدەنلىرى ئۇزىراپ كېتىدىغان ئىنسانلارنى جەھەننەمگە ئاشۇنداق يوغىنىتىپ ساتقانلىقىنى ئويلاپ بېقىڭلار. ئاشۇنداق چىشلەرنى كۆتۈرەلەمدۇ؟ ئاشۇنداق تىللارنى كۆتۈرەلەمدۇ؟ ئاشۇنداق پاچاقلارنى، لوتىلارنى كۆتۈرەلەمدۇ؟ شۇ ۋاقتىدا ئامىلەتۇن ناسىبە، شۇڭا ئەمەل قىلغۇچى، جاپا تارتقۇچى، ئۆزىنىڭ ئاشۇ چوڭ بەدىنىنى ئۆزى كۆتەرگۈچى، ئۆزىنىڭ چىشىنى ئۆزى كۆتەرگۈچى، ئۆزىنىڭ ئۈچەي باغرىلىرىنى ئۆزى كۆتەرگۈچى. مانا قىيامەت كۈنىسى ئاللا ئازابلىغاندا ھېچكىم ئازابلىيالمايدۇ. كأنه جمالة صفر، دوزاخنىڭكى ئۇچقۇنلىرىنىڭ بىرسى خۇددى سېرىق تۆگىگە ئوخشايدۇ دەپ ئاللا كۆرسەتتى. بىز ھازىر قارىغان ئوتلىرىمىزدىن ئۇچقۇن چىقىدۇ. بىر پاشىچىلىك، چىۋىنچىلىك ئۇچقۇن چىقسا، ئاشۇنىڭدىن قورقىمىز. ئاللا تائالا ۋەل مۇرسەلاتى ئۇرفەن سۈرىسىنىڭ ئۆزىدە دوزاخنىڭ چىققان بىر تال ئۇچقۇننىڭ ئۆزى بىر تال سېرىق تۆگىگە ئوخشايدىغانلىقىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بايان قىلغان. يەنە ئاللا دەيدۇكى، خذوه فغلوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها سبعون ذراعا فاسلكوه. مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە بۇ بەتبەختنى تۇتۇڭلار. خذوه فغلوه، بۇنىڭغا غول سېلىڭلار، كىشەن سېلىڭلار. ثم الجحيم صلوه، ئېنىڭدىن كېيىن جەھەننەمگە تاشلاڭلار. في سلسلة ذرعها سبعون ذراعا. بىر زەنجىرنىڭ ئىچىدىكى بۇ زەنجىرنىڭ توڭلۇقى 70 گەز كېلىدىغان دەيدۇ ئاللا. ما توڭلۇقى 70 گەز. قېنى قېرىنداشلىرىمىز، مۇنداق بىر زەنجىر بارمىدۇ دۇنيادا؟ 70 گەز توڭلۇقنىڭ ئۆزىدە كەلسە، ئۇزۇنلۇقى قانچىلىك كېلەر؟ مۇشۇنداق ھالەتنىڭ ئۆزىدىكى زەنجىرنىڭ ئۆزىنىڭ ئىچىدە بۇ بەتبەختنىڭ ئۆزىنى باغلاڭلار. نېمىشقا دېسە، بۇمۇ ئىشەنمەيتتى. بۇ مۇشۇنداق قىيامەت دېسە ئىشەنمەيتتى. ئاللا دېسە ئىشەنمەيتتى. قۇرئان سۆزلەپ بېرىلسە ئىشەنمەيتتى. مانا شۇنىڭ ئۈچۈن مانا بۇ ئادەملەرنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئازابلارنىڭ ئۆزىگە سېلىڭلار. يطوفون بينها وبين حميم آن. قايناق سۇ بىلەن ئوتنىڭ ئىچىدە چۆگىلەيدۇ.